ممكن مثلا ممكن ممكن نو فان دوخو يا ام هاجي متمر او ان ان بم مار مايم ابويم زو هاد زيد بم بم نو شو دوخين مايم نو فان دوخو كورتو بلاين با هاد مايم نو بلو نو مجبل دوك تودو نو شو دوخين مايم كورتر كورتو كورتو دوخو كورتو هولو با هاد مايم يمار همايم نو بلو نو مجبل دوك تودو لبير يونون من نور امر اكول كورتو هاد مايم مجبش يش باقن توم هونر دوبلو شنای دوبلو ده ارد ارد هرشون دوبلو شمشنی تومی دبیر دوبلو این خورو دوبلو این هرشون دوبلو دمان خاف انجینی دوبل دوبل بود سگو دید بود هتو گود به نوو می دوبلو نگه تقول جمان سيديا ستودهن من همال همال بتوهن شوشمين يساد ناتن من بلون مالي ستم جرفهن يد بيبو اد حبيتو عم عم شيرونا شبود باتيت شو عبود ميرو شو عبود خيرو مبني شمال مؤمن يحبز مبوم يجودين عبود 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 نتوان آل همانود هم آران های هم یونی کنیدی ممید سوان دوان آل هم یل تورا این را سوان ملکنی آبی نشب شما هم شده نیمید مشنوید لالو شنامد نمشبین نشمد گلینا لینا گلینا لینا بات ایو حمر بات ایو حمر ولین نشبه از نسیوک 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 نشمدو کی نشمدو جود شما شتعلى مالا مالا بحمد تنبين ومن يحضر مزي حشنو سجدية نشبطو سورا بطور حيم ايم نشبو ساتين ساتشويون شبكن ادن مهايون بيان المتيم ايم شعور مهايون تويل برحمين ومن كروتو ربي خنانيا بن خشوم رتا قدوش برخو لزكوت سئل لفي خا خير بالا هم ترى مزبوط نمر ادناي خفس من ست خو يغديل ترى ويادير قديش على اسرائيل يتقدر ويتقدش من ربا בעלמת ונדברה כרודי להבליך מחותה ועצמך דרכוני ועקרה לשיחי בחייכון ובמלכון ובחיי לכל בית ישראל בעגלה וזמן קריב ואמרו אמן שמי רבה מרוח לעולם הם היה התברך והשתבח והתברך והתרומן והתנסה והתעלה והתעלה שמי דקושה בריחו ואין אמין כל בחצה שאותה ומחותה וחמתה דמירם בעלמה ואמרו אמן על ישראל ועל רבנן ועל תלמידיון ועל כל תלמידי תלמידות להסכים דורי את הקדים שתה באתרה הדין והדקלי בכל אתר ואתר יהיה לנו ולאון ולכל חינה וגיזה ולוחמי מין קדם מרה שמאיה והרה ומו אמן אמן יש למה רבה מין שמאיה חיים ומצווה חיים וסבור ולשאור ונחמה וסדבה ורפואה וזלה וסליחה וכפרה ולבח והצלה עלה לכל עמוד שלנו ומו אמן אמן עושה שלום ומו אמן ורחמה ויעשה שלום מלא לכל עמוד שלנו ומו אמן Stoy משפחת מסיוק, מסיוק שהיום כדת חודשה, שהיום כדת חודשה, רוב אדונותינו וגן עדן עליון, בכלל הרמים והחלות אין כלומר, אמן.